ہیپاٹائٹس سی یا سیاہ زردوئی۔ ورلڈ ہیلتھ آرگنائزیشن بزاں WHO ءِ میان استمانی رپورٹ ءِ پدا گوشگ بیت کہ سال 2016 ءَ تک دنیا ءِ تہا کساس 7 کروڑ 10 لکھ مردم سیاہ زردوئی ءِ نادراہی ءِ آماچ انت و کساس 4 لکھ مردم ہر سال مرگ ءِ آماچ بیت۔ سیاہ زردوئی جگر ءِ بیماری یے۔ سیاہ زردوئی ءِ آماچیں نادراہانی تہا لہتے سمپٹم بزاں نشان ایش بوت کناں: زکام یا پشانک، گژنگ یا شدیک کم بوگ، دل ءِ رچگ بزاں الٹی، تپ، ہڈ و بندانی درد و پیشاپ ءِ سک زرد بوگ۔ ادا اے گپ ءِ دلگوش کنگ الم انت کہ اے سمپٹمزانی مطلب الم نہ انت کہ نادراہ سیاہ زردوئی ءِ آماچ۔ پمیشکا سیاہ زردوئی ءِ ٹیسٹ کنگ الم انت۔ اے بنجاہی و کسانیں سمپٹمزاں چہ باز ہترناک و سیاہ زردوئی ءِ آخری نشانیانی تہا یک نشانی جگر ءِ کینسر انت کہ آ گڈسرا ساہ گر بیت انت۔ سیاہ زردوئی یک وائرل نادراہی یے، بزاں یک ہاسیں قسم ءِ وائرسے انسان ءَ را سیاہ زردوئی ءَ دنت۔ اے وائرس انسان ءِ ہون ءَ ہوار بیت۔ ایشی ءِ ہوار بوگ ءِ راہ چہ بیماریں انسان ءِ ہون زورگ، کارمرز بوتگیں سرنج و انجکشن و بلیڈ ءِ دوبارہ کارمرز کنگ انت۔ سیاہ زردوئی ءِ ویکسین انگت نیست۔ بزاں اے دگہ چیزی مرضانی وڑا چو کہ پولیو و دگہ انگا لہتیں مرض استاں کہ آ بیماری گرگ ءَ چہ ساری آیانی ویکسین جنگ بیت، بلے سیاہ زردوئی ءِ انگت ویکسین نیست۔ پمیشا چہ سیاہ زردوئی ءِ رکگ ءِ ہاترا الم انت کہ مردم سیاہ زردوئی ءِ آماچیں نادراہانی ہون زورگ، وترا جنگ یا کہ ہون ءِ ٹرانسفر کنگ جو بیمارانی توکا بیت انت۔ الم انت کہ ہون زورگ ءَ ساری اے چیز چارگ بہ بیت کہ آ مردم کہ آئی ءَ چہ ہون زورگ بوگ ءَ انت، آ سیاہ زردوئی ءِ آماچ نہ انت۔ اگر خدا نخواستہ آ آماچ انت، گڑا ہون زورگ مہ بی آئی ءَ۔ سرنج و انجکشن کہ یک جاہ یک مریضی ءِ سرا یک برے استعمال بوتگاں، کارمرز بوتگاں، دوبارہ استعمال کنگ مہ بنت۔ بلیڈ حجامانی کرا یا لوگا استعمال کتگیں، کارمرز کتگیں بلیڈ دوبارہ استعمال کنگ مہ بنت۔ ناکن چن یا مردمے کہ ہیپاٹائٹس سی یا سیاہ زردوئی ءِ آماچیں، آ وتی ناکن چن ءَ کسا مدن پہ کارمرز کنگا۔ اصلا سیاہ زردوئی چو کہ چہ ہونا پھیلیتیں، یک مریضے چہ دومی مریضا، گڑا ما گوشت کناں کہ ہما چیز کہ ہونا مردمے ٹچ بنتیں، دومی انسان آئی ءَ را مزوریتیں۔